مصطفى الداودي، غنمشيو للخبر الاول واللي هي واحد الدراسه اللي كتهضر على الشباب حول العالم اللي تقول لك معرضون لفقدان السمع لهذه الاسباب. هذه الدراسه دارتها جامعه كارولينا في الولايات المتحده الامريكيه، وقالت بان 24% ديال الشباب كيسمعوا الموسيقى بمستويات غير امنه. هادشي اللي كيخلي مليار واحد تقريبا يقدر يتعرض للخطر انه يكون عندهم مشاكل في السمع، وحتى في بعض الحالات فقدان السمع في جميع انحاء العالم. معنا ولا غناخذوا معنا طبيب السي سعد الدين العثماني نسولوا على هذه القضيه. السلام عليكم. كاملين في بسيكراتيك سعد الدين العثماني، كيفرق السعاده؟ بونجور، صباح الخير عليكم. نور، صباح الخير. على خير خويا، كومون سافا؟ كلشي مزيان الحمد لله. ايوا سافا، جو سي رونطري. مرحبا مرحبا، كلشي مزيان. فين كنتي؟ باقا طالت يو مسيو با توا كوا؟ لا ما شفتكش، ما تيش ليا. بانوا ليا بزاف ديال المؤثرين والمؤثرات. ويلي عيقتي، شحال من راه هزيت يدي وكنت كنشطح. ما فهمتيش ليا، ما اثرتيش عندنا بزاف. جافي ان شابو روج وفيه وفي دي فير تريكولور، كندير الحنينه في يديات. ما طابي الحنينه. واش واش كنتي حدا دورمي؟ حدا دورمي وي، وانا قلعتيني. دورمي دورمي تما. مرحبا نور، كاين الدكتور تما ولا؟ إلا بلان دو موند. ولكن اشو كدير؟ كعارف حنا اولويه لينا الاذاعه المغاربه، كيتسناو كيبغيو يهضروا كيبغيو يسمعوه. خليك معايا دكتور سعد الدين، كيفرق سعد في جيبك بعد قليل. الدكتور سعد الدين كيفرق. الو وي سي سعد الدين، صباح الخير. وي صباح الخير. عماد عماد الراديو شاده شاده يفهم. وكثير كثير الله يعطيك الخير. والمهم المهم شوف، هضرنا على واحد الدراسه تكون انت في راسك لان انت متبع هادشي. الدراسه اللي دارتها واحد الجامعه في سميتها كارولينا في الولايات المتحده الامريكيه، وقالت بان يس اوف كورس 24% ديال الشباب من كيسمعوا الموسيقى بمستويات مختلفه يقدر يمشي لهم السمع كاع. شنو كتقول؟ We have too many function in this function of the tympan. And سي سعد الدين، سي سعد الدين، الو كتسمعني سعد الدين؟ لا لا سعد الدين. وي سمعتينيش؟ قلت لك ولا ما سمعتينيش؟ لا ما سمعتكش. علاش قلت لي تهضر مع الانجليزيه؟ علاش لا ما قلتلكش تهضر مع الانجليزيه؟ اصلا الانجليزيه عندك شويه ها وغادي وحنا ما غنفهموش هادشي اللي كتقول. عاد زيد سعد الدين كعلى جزيلا الله يخطيك الله يحفظك ويشيك. شكرا على هذا. لا سعد الدين، واش عندك مشاكل ديال السمع ولا كيفاش؟ غدا ان شاء الله الا بغيتي. لا سعد الدين، سعد الدين ياك متى انت كتسمع الموسيقى بصوت مجهد؟ الله يبارك فيك اودي سعيد. سعد الدين سعد الدين صافي، اسمح لينا سعد الدين. شكرا لك انت معنا سعد الدين العثماني، شكرا بزاف. شكرا الله يبارك فيك. شكرا بسلامة بسلامة. هادي سمعها في الاخر، مع السلامة. كنظن ان معنا السي فوزي. كيف طرات الساعة السي القجاع؟ صباح الخير. صباح الخير عماد، كيف الحال؟ باس اكستراوردينير الحمد لله. معك فوزي القجاع، رئيس الجامعة الملكية لكرة القدم، وايضا مكلف بالميزانية تاعت المريض. تبارك الله عليك، الله يكثر الخير، الله يزيدك شي حقيبة واحدة اخرى. الله يبارك فيك السي عماد. سمعتي هذا الخبر هذا ديال فهيد اليوزيتش، الناخب الوطني السابق ديال المنتخب المغربي اللي تشفرات ليه الدار ديالو نهار الحد اللي فات؟ فلد ما عرفتش شنو غادي يكونوا دخلوا ياخذوا الدخل، واش الكرات واش لا الدولي المكانات وشي حوايج اخرين. المكانات نتاعو هو راه تقريبا شي 500 مليون اللي مشات ليه ولا 600 ديال المكانات. لا عزيزين عليه بزاف. دابا كندوي معاك انا يقول لك سمني دفر توجور لا ميم شوز. المهم عفريت السي، ولكن راه عرفتي مشاو ليه المكانات، راه هذوك اللي شفروا ليه المكانات راه عارفين هذوك المكانات الساوين. شحال تكون تقريبا المكانه؟ وراه تقريبا داو ليه شي 500 مليون ديال المكانات. اذا ما تكون عنده مكانات غلاوه متوعي. لا هذه ما نعرف، ما نظنش انت كنتي كتخلصوا، ما نظنش يكون عنده زعما شي حاجه اغلى من. دابا نوريك شي مره نتاعي اجي نعيطوا لي عندكم نمره نتاعي. انا نحاول نعيطوا ليه، نحاول نعيطوا ليه دابا، بلاتي نحاول نعيطوا ليه. احنا كنعيطوا ليه وقول لنا كي داير الاستعدادات ديال المنتخب. لا ممتازه جدا، اللي كيعجبني تبارك الله عليه في صديقي وليد هو انه كيقول للعابه نتاعو هنا ما تفرحوا ما تحزنوا، خليوا يعني المورال نتاعكم والانرجي نتاعكم ممتازه جدا، وباش تقدروا تواجهوا ان شاء الله القناده نهار
الخميس. سي فوزي هذا كنظن يكون معنا سي بنزرتي. صباح الخير سي بنزرتي. كو بنزرتي كو اسمح لي انا تلفت اسمح لي سي فايد بونجور انتي انترينور ايكيب وي بونجور فاليد فاليد كو نو مو فايد فايد علي دوز اه فايد بونجور فايد كومو سافا سافا مونسيو فوزي كومو تاليفو شو ان بو بريسي لا شو كوميساريا بو ديكلاراسيون Ah, c'est pas un problème. Bah écoute, tu sais très bien que Valid, quand je parle avec toi, j'essaie de t'imiter parce que ça me fait un grand plaisir. Là. Ça te dérange pas? Attends, vous amusez-moi. Moi, ma pas rigolade. Moi, mais si, Valid, il faut que tu aies un grand cachaba, Valid. Moi, pas entendre. Alors, moi, l'âge, pas entendre vous et essayer de parler. Mais dis-moi Walid, comment ça s'est passé pour qu'on t'a volé monsieur, dans ta maison? Monsieur le président, ancien président, moi m'appelle pas Walid, moi Vahid. Alors monsieur Vahid. Oui. Monsieur Vahid. Écoutez, moi pour expliquer, vous voulez parler cambriolage maison montre maison cambriolage commissariat. Ben, bon, bravo. Est-ce que vous avez autre chose à part les quatre mots là? Ouais. Vous savez dire manger aussi? Victoire Canada, Victoire Canada. Oulala. Qu'est-ce que là Canada? Victoire Canada, Maroc prestation pas mal Belgique prestation mais Maroc perd Canada je dis. Ah oui, vous voulez dire que c'est sûr que le Maroc va gagner le Canada. Eh ben, c'est très bien, c'est une très bonne chose, bien sûr. Merci beaucoup, Vahid, pour votre prestation et tous vos sentiments vis-à-vis du Maroc. Vous êtes sûr qu'il va gagner le Canada. Écoutez, vous êtes vraiment le bienvenu au Maroc comme vous voulez, avec ces sentiments extraordinaires vis-à-vis du Maroc qui va gagner le Canada. Moi, gagner beaucoup d'argent au Maroc, période entraîneur équipe nationale. Moi, pas oublié. Avantages cuisinier, villa, téléphone, avion, billet, spa, sûr. Mais moi, conseil donné à l'équipe nationale marocaine, conseil donné, jouer défense 4-5, 4 ou 1-1 et pas comme ça gagner. Non, je pense pas que nous allons avoir besoin de tes conseils parce que alhamdoulilah on est très très bien maintenant. Si tu viens à Maroc, tu viens à Mrabat, mais pas plus que ça, hein. Je te souhaite inchallah. Merci. Mais vous avez des questions par rapport à quoi? Le cambriolage ou équipe nationale? On va pas comprendre à l'appel de ce matin. 10 ans, oh, je suis là devant un gars. On vous a appelé pour avoir des nouvelles sur les deux, sur le cambriolage et sur votre avis sur l'équipe nationale. On commence par premièrement, moi, cambriolage, premier grand cambriolage, c'est que moi, qualifié équipe nationale, et là maintenant, cambriolage post-équipe nationale entraîneur. Premier cambriolage, le plus grand cambriolage de l'histoire du football. Moi, qualifié équipe nationale, et vous virez Vahid 3 mois avant mondial. Ouais. Ça, c'est cambriolage. Vahid, je vais vous dire que Inch'Allah, la radi aoutani, dit le chi, khla wahda khra, le vilain ta'atou, ou la chouette. Sir, j'ai un l'Ahsan, douze les souhaits, t'as un l'Ahsan, souhaits, le montre, le wotani qui va jouer. Vahid, rapidement, ils sont trop traînés. Vahid, est-ce que tu peux parler de l'équipe finalement? Encore point, moi, vidéo surveillance, moi, avec police maintenant, voir cambrioleur. On en voit visage à peu près Rahimi. Et n'importe Fawzi. Quoi là. Et Fawzi. Qui encore? Fawzi. Daoudi. Président. Salé Diza. Ça fait la chada. Salé Diza. Fawzi, président, visage, caméra.
vous voulez récupérer argent, vous voulez récupérer argent. Ça allait déjà, là, bdat yakhrabak. C'est Fawzi, حنا تنقول ديما يمكن ديال المستمعين المحترمين. سي فوزي اسمح لي، حنا كنقول لكم كناش نقدر على شي واحد، ولكن عندك الحق ديال الرد ديالك. انا نخليك مع حق الرد. قطع عليه، ما كاينش حق الرد، قطع عليه ديزا، راه مشى بعيد. واش انا تبارك الله بالشخصيه نتاعي غادي يجي هاد بعيد ديال خيخي يقول لي انا تصرفو كي تهمك يا سي فوزي، قال لك انا بترد فلوسكم. لا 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 صافي صافي، قطع عليه قطع عليه، قطعنا عليه صافي، قطعنا عليه قطعنا عليه. الله سي فوزي القزام الحقيبه نتاعو التهمه نتاعو غادي نمشي عند خيخي ناخذ مكان تاع الجد ريال. اسمح لي اسمح لي، الله يعاونك عماد. سلام سي فوزي، شكرا. مصطفى الداودي، شكرا بزاف على مصطفى الداودي اللي كان معنا اليوم في الاخبار.